مرچی ما شمئے دیما اوشتاتکگاں، منی دل سک رنجیگیں، سک غمیگیں۔ ما پریشاناں کہ بلوچ وتی زمین ءِ توکا چو درآمدیں۔ ہمے گوادر یا ہر جاگہ بہ بی، ریاست وتی نیمگ اش جلسہ اڈ دا، فیسٹیول اڈ دا، تماشا کاں، دنیا ءِ تماشائیاں ادا کاری پیش داری کہ بیائے بچارے گوادر چون ڈولدارے۔ مئے زمین ءِ سودا جاں، بلے ہمے گوادر ءِ توکا بلوچ ءَ را یک سیاسی پروگرامے اڈ دئیگ ءِ اجازت نیست انت۔ مرچی بچارے سرجمیں گوادر سیل کتگے، بند کتگے، بلے منا فخر انت کہ شما انگا نشتگے ادا و مارا نندگی استے تاکہ مئے ہما برات کہ ایشا جتگ آنی لاش ادا سر نہ بنتے۔ و ما ریاست ءَ بھی ہمے کلوہ دئیگ لوٹاں کہ بلوچ وتی تحریک، وتی سرزمین ءَ شہ نوں یک انچے بھی پشت نہ بیتے و نہ بوتا نہ بیتے۔ ہما راجی مچی کہ تو آئی ءَ را ناکام کنگ ءِ واسطہ یک ماہ بھی وڑ وڑیں جبران کنگا ئے، مردمانی دارگ ءِ کوشش کنگا ئے۔ مرچی بچار سرجمیں بلوچستان ءِ توکا راجی مچی بوگا ئے۔ مرچی بچار گوادر مچ ادا اتکا نشتا اور ترا گوشگا ئے، ترا کلوہ دئیگ لوٹگا ئے کہ ما ترا نہ لوٹاں، ما تئی جبرا نہ لوٹاں، اے سرزمین مئیگے۔ بگندے اے ریاست ءِ دومی ٹارگٹ ما بہ باں، مئے سنگت بہ باں، بلے شمارا ہمدا نندگی ایں۔ مئے طاقت ما و شما ایں۔ ہمیشی کہ گندگ